لا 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 خدو هيڏي اچ. جي جي. اڃا اڃا تائين تنهنجي صفائي ڪونه ٿي آ. مان ته ڪيان ٿو اسان نوان ماڻهو اسان زندگي ۾ ٻوهاري نه ڏنو آ مان ته ٻوهاري ٿان ڌوتا آهن هاڻي ٻوهاري پوچو اسان کي ڪنهن ڏنو ئي ناهي زندگي ۾. باقي مون شادي ڇا جي لاء ڪئي آ اتي توکي مفت ۾ کارائڻ لاء ڪونه ڪئي آ. هو ڏس ڪنڊ ۾ ڪيڏو ڪچرو پيو ڏٺو اٿئي سامهون اهي جهاڙو ڪڍي آ تون. اهو ته مان ڏيان پيو نه پاڻ کي تئو مليان پيو نه هي ته تان تئو سڏ مليان پيو. هو ڪپڙا به ڪنڊ تي منهنجا پيا آهن اهو ڪڏهن ڌوئيندين؟ اڃا تائين تنهنجي ٻوهاري ڪونه نڪتي آ. مان ڪپڙا زندگي ۾ نه ڌوتا آهن ڦاٽي پوندا تان جا ڪپڙا تان هروڀرو هٿ نه کي. ڀئي منهنجا ڪپڙا به ڌوئيندين اهو ٿانء هوڏانهن پيا آهن اهي به ڌوئڻا اٿئي پوچو هڻڻو اٿئي جلدي سان ٻوهاري ڪڍ ۽ بس پوء مون کي گهر جوڪو صاف کپي. هي جيڪي وڏا ماڻهو آهن سڀ ائين ڪندا آهن ڇا مڙس جيڪي جي آهن. ها باقي ائين ڪونه شادي ڪندا آهن مان ان ڪري پنهنجي گهر ڪونه وٺي آئي آهيان توکي ته ويهي توکي کارايان. پوء اسان جون اهي ساديون مايون ڀليون آهن، سڀ ٻوهاري ڏين، اتي لابارا ڪن، رونبيون ڪن، مڙس کي زور ڏين، هتي ته مڙس زور ڏئي ٿو زال کي، ٻوهاري مڙس ڏي، سڀ شيء مڙس ڪري. ته پوء تون هتي مون سان شادي ڇو ڪئي؟ هاڻي ڏهاڙي ٿو هڻين مون سان، هل وڃ ڪم ڪر. ٻيو نالو به تان اڌ ڪو سڏيو ٿا، خدو نالو ناهي منهنجو نالو خدن آ. جي نه، هتي جيڪو شهر ۾ پيار سان يا ننڍڙي نالي سان سڏيو ويندو آ، خدو. خدو نه امان مان کي خدن چوندي آ نه. پوء تون گهر وارن لاء خدن هوندين منهنجي لاء خدو آهين سمجهئي ۽ ها مون کي زور به ڏيڻا اٿئي منهنجي پيرن ۾ ڏاڍو سور آ. ائي هي ته معنيٰ ڏکيو ڪم ٿي ويو اسان جي لاء هي زال ٿيو جا اسان هتي ڪو آفيسر وتو آ. هاڻي بس وڃ وڃ ڪم ڪر هل مٿو اي ٻوهارو ڏي ٻوهارو ڏي هٿ ۾ کڻو بيٺو آن تميز ڪونه سکي اٿئي هل هيڏانهن اڙي ڪي ڪنو. چوندو ڇا ته هٿ ۾ کڻ ته وات ۾ کڻان ڇا. اڙي ته ٻاهر رک نه وڃي هن پاسي منهنجي مٿان ڇو چڙهيو بيٺو آن. الله الله ڪيو ڪاڏي اسان ڪاڏي تو مليوسي ڪاڏي اسان پاڻ کي. اڙي تنهنجي ڀاڄائي ڏسندي نه ته ڇا سوچيندي. ڀاڄائي ته مان کي چئي چئي پيو تنهنجي شادي ڪرائي ته اهڙي جاء تي زندگي لوڙيندي ڇو جو مان چوري ڪئي نه ان کان پوء ڀاڄائي اهو چيو هو مون کي. منهنجو احسان آ جو مان توسان شادي ڪئي آ نه ته مون کي رشتا ڪونه کٽيا هيا هڪ کان هڪ ڪروڙ پتي مون کي ملي پيو گاڏي بنگلو هر شيء. اما. تو به اسان کي مڃڻو پوندو ابا جي اسان زندگي ۾ هي ڪم نه ڪيو آ ابا اي ڪي تو تو به ٽڪندو آ يار هتي ته سمجھ ۾ نٿو ها ها شاباش صحيح سمجهو صحيح سمجهو ته مون نظر اچي ٿو نه. ها ها باقاعدي ڏس نه نظر ٿو اچان پيو مان الله منهنجا مولا. ها ها ڪيترو ڀلو ٿو لڳين تئو ڌوئيندي. ها تئو ڌوئڻ سان مان باقاعدي آفيسر لڳان ٿو. ها آفيسر کي گهٽ ٿو لڳين ڇا. ها ائين لڳي ٿو ڄڻ مان دفتر ۾ ويٺو آهيان ماڻهو فائل کڻي آيا آهن. تئو ملائي ٿي اسان کان زندگي ۾ اسان زندگي ۾ هٿ نه وڌو ٿامن ۾ اڄ هي ڏس منهنجا مولا. بس بس هيڏي اچ هاڻي ڪپڙا ڌوئڻا آهن. هي ٿو ڇڏيان بس توهان جي مرضي آهي ڊفينس ۾ ائين ٿيندو آهي ڀا ڪپڙا ڌو هي ڪپڙا به الله سڄا ڌوئڻا پوندا. هن کي ڇڏ هاڻي پوچي هڻ. پوچو ڇا ٿيندو آهي؟ هاڻي پوچي ڇا ٿيندي آهي ٻڌايان ٿي توکي. شاباش ها اتان هن ڏس اي هي ڇا چوان. هي ڇا آهي ها. هي هي ٻوهاري آهي ٻيو ڇا آهي. اهو ته ڏسان ٿي ته ٻوهاري ۽ تنهنجو ٻوٿ هڪ جهڙا لڳا پيا آهن هي ڇا جي لاء تون هتي ڄڻ آيو آهين ٻوهاريون ۽ جهاڙو ۽ پوچا هيڏي ته هيڏي بدڪ منهين هي ڇا ٿي ڪرائين تون هن کان. ڪجهه نه هن جو دل پئي ڪيو ته جي صفائي ڪري ته مان کي اصل ۾ ويهي ويهي هتي پريشان ٿيو آهيان نه مان چيو مان ٿان ٿو آهيان ٻوهاري ڏيان هاڻي تئو ڌوتو آهي باقاعدي هاڻي. اهو ئي تئو مليائين ٿي منهن تي ڇڏيائين ٿي ڇا گهر ۾ پاء پالڪ جو نه وٺي اچو ها منهنجي ڳالهه ته ٻڌ ۽ هت تون چپن سان پوچا ٿو ڏين وات سان ڇو حياء اٿي ڪو غيرت اٿي ها اتي گهر ۾ ڪيڏا معتبر هو ڪيڏا مڙس ماڻهو هو اتي منهنجي لاء ته ائين مڙس ماڻهو لڳا پيا هو ته سودو به مان ٻين کان گهرايان ڪڏهن ويچاري ڀلي کي چوان ڪڏهن ڪنهن ٻئي پاڙي واري کي چوان ۽ هت هن جا بدڪ جا ويٺو ٿو ڪم ڪري ڏيون پوچائون ٻهاريون ٿو ڏي ته حياء نٿو ٿئي توکي ڪو. مان ته ڪجهه ايترو ڪم ٿورائي ڪيو آهي ٿانء ڌوتا آهن ۽ ڪپڙا ڌوتا آهن تئو ڌوتو آهي ٻهاري ڏني آهي پوچو ٻيو زور تئو ڏنامانس. ڌوتو ئي ڇو پنهنجي منهن تي گهمائين ها نه ها توکي ڪو حياء آهي هت ويٺي ٿي جهولن ۾ جهلي ويٺي ٿي لڏي اٿئي ڪا حياء جي ذري ها هي مان انهي لاء پرڻايو انهي لاء پرڻايم ٻڌاء. ادي توهان کي غلط فهمي ٿي آهي هن دل پئي ڪيو چي پئي صبح کان بور پيو ٿيان ته منهنجو مان دل ڪري پيو الله. توکي مان چيم ته هن کي گهر رهاء تون اچي هتي هن جي گهر اچي ڪاهي پئي ته پوء تنهنجي عزت اها ئي هوندي ني. هونئن انهي لائق، هونئن انهي لائق، توهان ٻئي ڀائر آهيو ئي ڏري آ، ڇا نخرو آ پئي ٿي جهولن ۾ جهولي پئي ٿي جهولن ۾. ائي سنڀالي، مان پنهنجي گهر ۾ جهولي ۾ ويٺي آهيان، سمجهاء خود مان. پنهنجي گهر ويٺي آهيان، مان ٿي چوان ڄنڊا پٽ ٺڙ ڪري اماڻيندي ڀاڄائي، بس هاڻي. ڊاڪٽراڻي آ، اي جيو سم آ، اهي ڊيوٽيون وڃي پنهنجي لاء ڪر، منهنجي ڇوڪري کي مان ٻچن وانگر ڀائيندي آهيانس. بس هاڻي پنهنجي گهر وڃ. مون اسان جي مرضي سان ڪجهه به ڪيون. ڇو توهان جي مرضي مان وٺي وينديمانس گهر نه ويٺي هج اتي. با وٺي ويندي مان جهليانس ٿي ڏسان ڇا جي لاء ٿي جهلينس؟ ها جهلي تون ڏيکار. مان جهلي ويٺي هل گهر سڌو ٿي ته رکانء نه ٻه ٽي پٺاڙن جا ٻاهر رکانء نه پٺاڙ. مان چوان ٿي توکي به ڪٽينديمانء متان تون وري حياء کان نڪري مردن کي ٿيون ڪم ڪرايو ها ڊفينس جون وڏيريون هن مردن کي ڪم ٿيون ڪرائن. پاڙو سڄو کلائينديمانء ٺوڙ ڪري وينديمانء نه ڇڏيندي. سڌو ٿي گهر هل ها. مان مان ته هلان پيو مان ته ائين مذاق ۾ ڪلر وانگر اڳيئون پيو ٿو گهميس ها يڪو مان در کان آواز ٻڌان پئي چوان پئي ته اهو ئي گهر آهي هن مائيء جو جيڪا ڪوڙ ڳالهائيندي آهي آفيسرياڻي. مهرباني ڪري تيز نه ڳالهاء منهنجي پاڙي واري. ڀلي پاڙو کلئي اڃا ته خلق کلائينديمانء ڇڏينديمانس ڇا هن کي. پاڙي ۾ عزت آ پاڙي ۾ هل هلو. تنهنجي عزت ڏٺم مان چوان ٿو موٽي. تنهنجي عزت مان ڏٺي تنهنجي مان غيرت مان نه ڏٺو. هلي هلي نڪر هلي چوان هلي ڀاڄائي هل. الله الله تون رحم ڪر او منهنجا خدا هي مان ڪاٿي مان جو شادي ٿي ويو آهي وري مان سائين ڊفينس ۾ آهيان وري ٻوهاري ڪيان ٿو وري سائين اتي ٿان ڌوئان ٿو يا منهنجا مولا هي مان ڪهڙو خواب ڏٺو آهي الله سائين تون رحم ڪجانء اهڙو زال ڏني ته پوء ته اسان رلي وياسي اسان جو ته سڄو غيرت هليو ويندو پر هونئن به سڄو ڏينهن ڪم ڪيون ٿا غيرت جو ته سوال ناهي پر سائين هاڻي اهو خواب به اهڙو نه هجي جو رڳو ان ۾ ٿانء ٻهاري هجي. الله ماڻهو ته ڀلو آهي پر هاڻي سائين شادي ۾ الله اهڙو خواري وو تا وو ڀاڄائي وو مان. ڏس ڪيڏو سٺو ٿو لڳي نه ٿانء ڌوئيندي. ها وڏو سهڻو ٿو لڳان مان آفيسر لڳان ٿو. ها ها.